5 شهور، لأنه صدر علي حكم على واحد انتقدته في شلي، الموسم الرابع من شلي، وقدمت استئناف و مهم انه هذا اللي صار. جبت محامي وكذا، دفعت محامي وكذا. بس قبل شوية جاني message: تم تأييد الحكم، الحكم اللي طلع عليه 5 شهور، و القضية دي كانت ماشية من قبل كورونا. وبس. واحد انتقدته في شلي الموسم الرابع، الكلام ده من 2014 او 2015، مرة من زمان، أكثر من 6 سنين كذا موضوع. و اشتكى علي، والمحكمة شافت ان انا غلطان وحكمت علي 5. قدمت استئناف مرتين، اعترضت على الحكم يعني، وخلاص أيد الحكم الاستئناف. فالظاهر انه خلاص انه لازم اسلم نفسي يعني بعد ما يطلع لي صك الحكم.